الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. قال النبي صلى الله تعالى عليه وسلم: خيرت بين الشفاعة وبين أن يدخل نصف أمتي الجنة، فاخترت الشفاعة لأنها أعم وأكفى، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اچی آواز دے نال سرکار دی ذات تے درود و سلام دا نذرانہ پیش کرو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. پڑھتے ہیں اس لیے سب منعم و محتاج نماز، باخدا مرد مسلمان کی ہے معراج نماز۔ عرش پر قبلۂ عالم کو ملاقات کے وقت، حق نے تحفے میں عطا کی شب معراج نماز۔ سربلندی ہے فقط سجدہ گزاروں کے لیے، کرتی ہے تیرگیِ کفر کو تاراج نماز۔ ہوگی جب پرسشِ اعمال گنہگاروں سے، عرصۂ حشر میں رکھے گی میری لاج نماز۔ سلموا يا قومنا بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. حمد و صلوٰۃ دے بعد نہایت ہی واجب الاحترام، ذوی الاحتشام حضرت علامہ مولانا قاری محمد اسلم لاشاری صاحب دامت فیوضہ، میرے جملہ حاضرین سامعین، میرے ملت دے نوجوان، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ رب کائنات اڄ دی اے بابرکت عرس پاک دی محفل باری تعالیٰ اپݨی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ آواز پتلی کر کے یا تو بند کر۔ اور اللہ تبارک و تعالیٰ اپݨے کامل ولی دا صدقہ، جنہیں دوستیں دامیں درہمیں سخنیں قدمیں جس رنگ اچ ایں عرس پاک دی محفل دے اندر حصہ ملائے، اللہ تبارک و تعالیٰ انہیں دے رزق، مال، جان، عزت و آبرو دے اندر مزید برکتاں اور رحمتاں عطا فرماوے۔ اور اللہ رب العزت اساں سارے کوں اپݨے کامل بندے دی سیرت اور انہاں دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ انہیں بزرگاں دا یاداں، انہاں دے اعراس اساں منیندے ہی ایں واسطے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ دے مقبول بندیں دی تعریف اور توصیف سݨ کے ساݙے دلیں دے اندر وی رب ایہو جیہاں جذبہ پیدا کریسی جو اساں وی ایہو جہی زندگی گزار گھنسوں۔ دوستان محترم، اللہ رب العزت دی ذات بابرکات نے ساکوں پیدا فرمائے۔ ہر بندہ اللہ رب العزت دی ذات کوں منیندے کہ رب دی ذات موجود ہے۔ ایں ساری کائنات کوں بݨاوݨ والا اللہ رب العزت دی ذات بابرکات ہے۔ او ہر چیز دا خالق ہے، اوں نے اے سب کجھ تخلیق فرمائے اور انہیں ہی اللہ تبارک و تعالیٰ نے ہی محبوب علیہ الصلوٰۃ والسلام دی ذات بابرکات کوں تخلیق فرمائے اور سرکار دے صدقے ول سارے عالمین اللہ رب العزت دی ذات بابرکات نے تخلیق فرمائے۔ اے ساݙا عقیدہ ہے جو رب دی ذات موجود ہے۔ جیویں قرآن مقدس دے اندر اللہ رب العزت نے فرمایا، اللہ لا الہ الا ہو الحی القیوم۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات، اوندا کوئی شریک نہیں۔ او معبود برحق ہے، اوندے علاوہ کوئی معبود نہیں، عبادت دے لائق نہیں۔ ہو الحی، او زندگی عطا فرماوݨ والی ذات ہے اور او قائم رہݨ والی ذات ہے۔ دوستان محترم، اللہ تبارک و تعالیٰ دی ذات موجود ہے۔ کجھ لوگیں دا اے عقیدہ ہے جو اے جہان بغیر بݨاوݨ والے دے بݨ ڳئے۔ او آہدن اے آپے اے جہان بݨ ڳئے، اے ہر چیز آپے وجود دے اندر آ ڳئی، ایندا خالق کوئی کائنی۔ مختلف فرقے جہان وچ موجود ہن اور اوں فرقے دا ناں ہے دہریہ۔ کیا ہے؟ دہریہ۔ دہریہ فرقہ او اے آہدے جو اے جہان آپے بݨ ڳئے، ایندا بݨاوݨ والا کوئی کائنی۔ لیکن مسلمان ایں چیز کوں منیندے جو اللہ رب العزت دی ذات موجود ہے اور ہوں ذات نے جہان کوں تخلیق فرمایا۔ حضرت سیدنا امام ابو حنیفہ جنہیں دی اساں تقلید کریندے ہیں، اساں جنہیں دے مقلد ہیں، انہیں کوں کیا آکھیا ویندے؟ حضرت امام ابو حنیفہ۔ آپ دا ناں ہے حضرت نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ۔ تفسیر کبیر دے وچ حضرت علامہ فخر الدین رازی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے ہک واقعہ تحریر فرمائے کہ حضرت سیدنا امام ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال ہک دہریے دا مناظرہ طے تھی ڳیا۔ دہریہ دی تعریف تاں سݨی ہے کہ جڑے اللہ دی ذات کوں نہیں منیندے، او آہدن اے جہان آپے بݨ ڳئی، بݨاوݨ والا کوئی کائنی۔ لیکن مسلمان آہدے جو رب دی ذات موجود ہے، ہوں ذات نے ہی جہان کوں، ہر چیز کوں اللہ رب العزت دی ذات نے ہی تخلیق فرمایا۔ آپ دا مناظرہ طے تھی ڳیا حضرت سیدنا امام ابو حنیفہ دا کیندے نال؟ ہک دہریہ دے نال۔ جائے مناظرہ وی طے تھی ڳیا جو فلاں مقام تے فلاں ٹائم تیݙا ساݙا مناظرہ ہوسی۔ اعلان تھی ڳیا، لوگیں کوں پتہ لڳ ڳیا جو ہک دہریہ دا مناظرہ تھیندا پئے حضرت سیدنا امام ابو حنیفہ دے نال۔ ہیں موضوع دے اتے جو آپ نے ثابت کرݨا ہا جو اے جہان ایویں نہیں بݨ ڳیا، ایندا بݨاوݨ والا موجود ہے، لیکن دہریہ نے اے ثابت کرݨا ہا جو اے جہان آپے بݨ ڳیا۔ ہݨ دہریہ اپݨا کتاباں شتاباں چا کے، اپݨا سارا کجھ چا کے اوں میدان مناظرہ دے وچ پہنچ ڳیا، جیڑھا مناظرے واسطے جگہ طے تھئی ہئی۔ اوں مناظرے دے مقام وچ او پہنچ ڳیا، لیکن حضرت سیدنا امام ابو حنیفہ کافی دیر بعد میدان مناظرے دے وچ پہنچے۔ کافی دیر بعد۔ ہݨ جیڑھے ویلے آپ میدان مناظرے دے وچ پہنچے، آپ نے ݙٹھا کہ او دہریہ مناظرے دے میدان وچ موجود ہا۔ او آپ کوں آکھݨ لڳا جو اے امام، اوں تاں تساں وݙے امام ہیوے، تساں میکوں وقت ݙتا ہا جو فلاں وقت دے اتے تیݙا ساݙا مناظرہ شروع تھیسی، میں تاں کافی دیر توں میدان مناظرے وچ موجود ہاں، لیکن تساں ہݨ آندے پئے وے، ایندا مطلب تساں سچے کائنی، تساں کوڑ مریندے۔ آپ نے فرمایا، دہریہ، اگر میں تیکوں ہک ڳالھ کراں توں من گھنسیں؟ انہیں آکھیا، جی، حکم کرو۔ آپ نے فرمایا، اگر میں اے آکھاں جو میں آندا پیا ہم، میں ہک جنگل دے اندر ٹر ڳیا، جنگل دے اندر ٹردا ٹردا میں ہک دریا دے کنارے دے اتے پہنچا۔ میں کیا ݙیہداں جو اوں کنارے دے اتے ہک درخت کھڑے۔ تھوڑی دیر گزری، او درخت آپے کٹیج کے ڈھہہ پئے۔ ولا اوں درخت دے پھٹے وی بݨ ڳئے اور انہیں پھٹے دی ٻیڑی تیار تھی ڳئی ہے اور ٻیڑی خود بخود دریا دے وچ چلی ڳئی ہے۔ ول ایں پاسے دیاں سواریاں وی خود ٻلہائے سی اور چا کے ولا اوݙے کنارے تے کھڑائی ہے، کرایہ وی خود ݙتے سی۔ ولا ہیں کنارے تے ول آئی ہے، کیا توں من گھنسیں؟ اگر میں اے آکھاں جو میں آندا پیا ہم تے میں ہک جنگل دے اندر ٹر ڳیا اور ایویں ایویں میں واقعہ ݙٹھے، اے دہریہ توں اے ݙسا کیا توں من گھنسیں؟ اوں نے ٻہوں وݙا ٹہکارا بھریا، وݙا قہقہہ لایا، وݙا کھلیا، ٹہکارا بھریا۔ اوں نے آکھیا، ایݙا وݙا امام اور ایݙا وݙا کوڑ، ایݙا وݙا امام تھی کے ایݙا وݙا کوڑ، اے بھلا کیویں تھی سڳدے؟ جو ہک درخت آپے ڈھہہ پووے کپݨ والے دے بغیر، اور اوندے پھٹے وی بغیر چیرݨ دے، بغیر آرے دے تیار تھی ونڄن، اور اوندی ٻیڑی وی بݨ ونڄے، اور ٻیڑی بذات خود دریا وچ وی چلی ونڄے، اور سواریاں وی خود ٻلہاوے، انہیں کوں ٻئے کنارے تے چھوڑ کے کرایہ وی خود وصول کرے، ولا بذات خود ایݙے کنارے تے آ ونڄے، ایں کولوں وݙا کوڑ ٻیا کیا ہوسی؟ آپ نے فرمایا، اوئے بدبختا، اے اگر کوڑ ہے اور اے چیز نہیں تھی سڳدی، تیݙے مذہب دے وچ ایں کولوں تے وݙیاں چیزاں بغیر بݨاوݨ دے بݨدیاں۔ اگر اے چیز تیکوں کوڑ پئی لڳدی ہے، ایں کولوں وی وݙیاں وݙیاں چیزاں تیݙے مذہب دے وچ بغیر بݨاوݨ والیاں دے بݨ ڳئے۔ جیڑھے ویلے آپ نے فرمایا تاں اوندا چیتا چکرا ڳیا، اوکوں چکر آ ڳیا اور اوکوں سمجھ آ ڳئی کہ آپ میرے اتے کیجھی دلیل قاطعہ پیش کرݨا چاہندن۔ انہاں آکھیا، سئیں میں من ڳیا۔ آپ نے فرمایا، بدبختا، اے ہک درخت بغیر کٹݨ والے دے نہیں کٹیندا، اور بغیر آرے دے ایندے پھٹے نہیں بݨدے، بغیر مستری دے ایندی ٻیڑی تیار نہیں تھیندی، بغیر اپݨا ترکھاݨ دے ایندی ٻیڑی تیار نہیں تھیندی، اور بغیر ملاح دے او چل نہیں سڳدی۔ تے اے جیڑھا وݙا جہان کیا بݨاوݨ والے دے بغیر بݨ ڳیا؟ ایݙا وݙا جہان کیا ایندی تخلیق کرݨ والا کوئی کائنی؟ ایندا خالق و مالک کوئی کائنی؟ آپ نے جیڑھے ویلے اے دلیل پیش کیتی، ول او آپ دے قدم وچ ڈھہہ پیا اور کلمہ پڑھ کے تے مسلمان۔ اتھوں پتہ لڳدے جو ساݙے امام خدا دی وحدانیت دا ایسا پرچار کیتے جو رہندی دنیا تک آپ دا نام جیڑھا ہے او زندہ رہسی۔ اور اساں انہیں دے مقلد ہیں، الحمدللہ۔ ساݙا عقیدہ اور ایمان ہے جو اے جہان بغیر بݨاوݨ والے دے نہیں بݨیا، بلکہ ایں جہان دا خالق و مالک اللہ ہے، جیڑھا واجب الوجود ہے، اور اوں نے سارا جہان تخلیق کیتے، اور اوں نے ہی ساݙے محبوب پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات کوں تخلیق فرمایا۔ اور اے بھی پتہ لڳ ڳیا جو اللہ تبارک و تعالیٰ نے کوئی چیز بغیر اختیار دے پیدا نہیں فرمائی۔ ہر چیز کوں اللہ تبارک و تعالیٰ نے اختیار ݙتے کہ ہک درخت ہے، او بغیر کٹݨ والے دے نہیں کٹیندا۔ ایویں جتنی چیزاں اساں گھن، ساریاں مثالاں ساݙے سامݨے موجود ہن کہ بغیر اختیار دے کوئی چیز کائنی، ہر چیز کوں اللہ تبارک و تعالیٰ نے صاحب اختیار بݨایا۔ لیکن اڄ دے دور دے اندر اساں اگر کہیں کوں آکھوں نا میاں فلاں نیک کم کر چا، اڳوں انسان پتہ ہے کیا بہانہ بݨیندے؟ او آہدے یار، اساں آہدے نا کہیں کوں میاں نماز پڑھی کر، نمازی بݨ ونڄ، اڳوں جواب کیا ملدے؟ اے میاں بندہ رب دا، میݙی قسمت دے وچ اگر نمازی ہووݨا لکھیا ہویا ہووے، میں نمازی بݨنا کیوں؟ میݙے اختیار وچ ہی کائنی کجھ۔ اے سارا میݙے رب دا اختیار ہے۔ اگر او چاہسی تاں میکوں نمازی بݨیسی، میں نماز پڑھساں۔ ہݨ جب رب نہیں چاہندا تاں میں نماز کیویں پڑھاں؟ دوستان محترم، اللہ تعالیٰ نے انسان کوں مجبور محض نہیں بݨایا، اللہ تعالیٰ نے انسان کوں با اختیار بݨایا۔ اللہ تعالیٰ نے انسان کوں عقل و شعور عطا فرمایا۔ اللہ نے ایکوں سمجھ ݙتی ہے، اللہ تعالیٰ نے ایکوں عقل سلیم عطا فرمائے، رب نے ایکوں اعضاء عطا فرمائے، ݙیکھݨ واسطے رب نے اکھ ݙتی ہے، سوچݨ واسطے رب نے دماغ عطا فرمائے۔ غرض ہے کہ ہر چیز اللہ تبارک و تعالیٰ نے انسان کوں ݙتی ہے اور انسان کوں رب نے مالک و مختار بݨایا۔ ہر بندہ صاحب اختیار ہے، کوئی بندہ بے اختیار نہیں۔ ہاں، ہک پتھر مجبور ہے محض۔ تساں ویندے پئے، ہک سلھ ہک جا دے اتے پئی تھئی یا پتھر کہیں جا دے اتے پئے تھیا، اگر او پتھر، او سلھ کوں کوئی بندہ چا کے ٻئے پاسے نہ رکھسی، او 100 سال ہی پیا رہے، اتھے ہی پیا رہے۔ ایویں ہے یا کائنا؟ 100 سال وی جا تو جب تک کوئی ہلاوے نہ، او کائنا ہلسی، ہوں جا دے اتے موجود رہسی۔ لیکن تیݙی ساݙی مثال ہی کائنی، اللہ تعالیٰ نے تیکوں ساکوں با اختیار بݨائے۔ اساں اپݨی مرضی تے فلانی جا تو، میں اتھوں سیالے چ ٹریا تے اتھاں آیا ٻیٹھاں۔ اے میݙا اختیار ہے، اگر میں نہ آواں ہا تاں نہ آواں ہا۔ لیکن میݙا اختیار ہا، میں اتھوں آیا اور تہاݙے سامݨے موجود ہاں۔ ولا اگر زندگی ہوسی تے اتھوں اٹھساں تے ولا واپس ویساں، اے سارا میݙا اختیار ہے۔ اور میں الیندا ٻیٹھاں اپݨے اختیار دے نال، میں زبان کوں حرکت نہ ݙیواں تے میݙی گفتگو نہ ہوسی۔ اے سارا کیا ہے؟ میݙا اختیار ہے۔ رب نے صاحب اختیار بݨایا انسان کوں، انسان کوں رب نے پتھر دی کار مجبور محض نہیں بݨایا۔ اڄ اگر کہیں کوں آکھو میاں نیک کم کر، او بہانہ بݨیندے، یار میں تاں اختیار ہی میکوں کائنی، میݙا رب اگر چاہے ہا میں نمازی بݨ ونڄاں ہا، اے میݙا اختیار تاں کوئی کائنی۔ ہک ایندے متعلق میں حکایت عرض کر چھوڑاں۔ حضرت علامہ جلال الدین رومی مثنوی شریف دے وچ آپ نے سوہݨی حکایت بیان فرمائی ہے۔ آپ فرمیندن کہ ہک چور کہیں باغ دے وچ آیا اور آ کے درخت اتے چڑھ ڳیا۔ درخت پھلدار ہا، پھلدار درخت آ، چڑھ ڳیا اور پھل تروڑ تروڑ کے کھاوݨ پئے ڳیا۔ او باغ دا جیڑھا مالک ہا، مالی ہا، او وی دھکدا دھکدا ونڄ پہنتا۔ اونے ونڄ کے آکھیا، اوئے چورا، تیکوں شرم نہیں آئی؟ اے میݙا باغ ہا، میݙے درخت ہن، توں بغیر پچھے جیڑھا میݙے درخت اتے چڑھ ڳئے اور میݙی اجازت دے بغیر توں پھل توڑ توڑ کے کھاوݨا شروع کر ݙتا، کیا تیکوں حیا نہیں آیا؟ اوں چور نے پتہ کیا درس ݙتا؟ او آکھیا، میاں مالیا، میکوں تاں توں جاہل لڳدیں۔ تیں رب دا قرآن نہیں پڑھیا؟ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمائے کہ اوندی مرضی دے بغیر کوئی پتر وی نہیں ہلدا۔ اوندی مرضی دے بغیر کوئی پتر وی نہیں ہل سڳدا۔ جب اوندی مرضی دے بغیر کوئی پتر نہیں ہل سڳدا، کیا میں 2.5 مݨ دی لاش رب دی مرضی دے بغیر اتے چڑھ ڳئی؟ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ کیا میں رب دی مرضی دے بغیر اتے چڑھ ڳیاں؟ میاں او مالی بیچارہ بڑا پریشان تھیا کہ یار، ہک تاں چوری ول ݙوجھا سینہ زوری، ہک ہے وی چور، ول دلیلاں قرآن چوں کھڑا ݙیندے کہ تیں رب دا قرآن نہیں پڑھیا کہ میں اوندی مرضی دے بغیر پتر نہیں ہلدا، میں 2.5 مݨی لاش بغیر رب دی مرضی دے اتے چڑھ ڳیاں۔ انہیں آکھیا، اچھا۔ انہیں پکڑی اوندی ڄنگھ تے اوکوں تلے چھکی آیا۔ جیڑھے چور صاحب تلے آ ڳئے تے 2.5 کلو دی جتی لہا گھدی تے ݙو ترائے جیڑھے رکھیونس تے ول اوکوں سمجھ آئی، او چیکیا، چلایا، رووݨ پئے ڳیا۔ اوں آکھیا، وے چورا، توں تے ہیں ہی جاہل، کیا تیں قرآن نہیں پڑھیا؟ ہݨ میکوں سݨیندا پیا جو رب دی مرضی دے بغیر کوئی پتر نہیں ہل سڳدا۔ کیا اے 2.5 کلو دی جتی رب دی مرضی دے بغیر تیکوں لڳدی پئی ہے؟ جیڑھے ویلے آپ نے فرمایا نا، اوں آکھیا، نہیں بس کر، مسئلہ سمجھ دے وچ آ ڳئے۔ اللہ تعالیٰ نے انسان کوں بے اختیار نہیں بݨایا، سارے کم انسان دے اختیار دے نال ہوندن۔ اس واسطے اے بہانہ نہ بݨایا کر، میکوں اختیار ہی کہیں کائنی۔ میرا رب اگر میرے اختیار وچ لکھدا، میرے مقدر وچ لکھدا، میں نمازی بݨ ڳیا ہاں، میکوں اختیار کہیں کائنی۔ انسان کوں رب نے صاحب اختیار بݨایا۔ اساں مختار ہیں، ساکوں اختیار ہے۔ جب ساݙے نبی کوں اختیار ہے، ساݙے نبی دے صدقے رب نے تیکوں ساکوں اختیار عطا فرما ݙتا۔ میرے آقا کوں تے رب نے مختار کل بݨایا۔ اے تیرا ساݙا عقیدہ ہے، کیونکہ اے عقیدہ ساکوں قرآن اور مصطفیٰ دے فرمان نے ݙتے جو ساݙے نبی علیہ الصلوٰۃ والسلام مختار کل ہن اور رب دی طرفوں آپ مامور ہن اور پورا اختیار اللہ تعالیٰ نے آپ کو عطا فرمائے۔ آپ جو چاہن، جیڑھے ویلے چاہن، حضور کرن، رب دی ذات میرے آقا کولوں کجھ نہیں پچھدی۔ اللہ تعالیٰ نے اختیار عطا فرمایا۔ میں انہاں مثالاں توں قرآن مجید دے وچوں اور حدیث رسول دے وچوں چند مثالاں عرض کراں جو اللہ تعالیٰ نے سرکار کوں با اختیار بݨائے، سرکار بے اختیار نہیں۔ ساؤنڈ کیونکہ میرے مقصد دا کائنی، چس کائنی آندی پئی، اس واسطے میں تہاکوں انہیں نظم دے رنگ وچ نہیں سݨا سڳدا، سُر وچ نہیں سݨا سڳدا، بغیر سُر دے اے چند مثالاں قرآن و حدیث دے وچوں اللہ رب العزت دے محبوب دے اختیار دے متعلق اور ہک ݙو حدیثاں اولیاء اللہ دی شان دے متعلق وی میں عرض کریساں۔ روزہ انسان دے اتے فرض ہے یا کائنا؟ اللہ تعالیٰ نے ساݙے اتے روزے فرض فرمائے اور روزے دے متعلق سرکار نے ساکوں ݙس ݙتے اور قرآن نے ݙس ݙتے کہ جیڑھا بندہ ڄاݨ ٻجھ کے روزہ تروڑے، اوندی سزا کیا ہے؟ قرآن نے 28 سپارے دے اندر اوندا او سارا واقعہ بیان کیتے کہ جیڑھا بندہ ڄاݨ ٻجھ کے روزہ تروڑے، اوندی پہلی سزا اے ہے جو او غلام آزاد کرے۔ رقبہ، غلام آزاد کرے۔ اگر غلام آزاد کرݨ دی طاقت کائنی تے ول 2 مہینے لگاتار روزے رکھے۔ ایویں ہے یا کائنا؟ اگر 2 مہینے لگاتار روزے دی طاقت وی کائنی تے ول 60 مسکینیں کوں ݙو ٹائم the رڄا کے ٹکر کھواوے۔ اے ہے روزہ تروڑݨ والے دی سزا، جیڑھا ڄاݨ ٻجھ کے روزہ تروڑے۔ اے قرآن دا قانون ہے۔ ایویں ہے یا کائنا؟ ایں قانون دے اندر کوئی مائی دا لال ترمیم نہیں کر سڳدا۔ کہیں کوں اختیار نہیں، بھاویں کوئی مولوی ہووے، بھاویں کوئی محدث ہووے، بھاویں کوئی مفسر ہووے، بھاویں چاہے حضور دا صحابی ہی کیوں نہ ہووے، تابعی ہووے، جو وی ہووے، غوث ہووے، قطب ہووے، ابدال ہووے، اللہ دا ولی ہووے، کوئی وی ہووے، رب دے ایں قرآن دے اندر کوئی بندہ جیڑھا ترمیم نہیں کر سڳدا۔ لیکن یاد رکھ، ایں قانون کوں تروڑݨ دا اختیار اللہ تعالیٰ نے مصطفیٰ کوں عطا فرمایا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، شان مصطفیٰ۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرمیندے جو سرکار دی بارگاہ دے اندر ایک شخص آیا، ہک دیہاتی، ہک اعرابی حضور دی بارگاہ دے وچ آیا، عرض کریندے، یا رسول اللہ، ہلکت، سوہݨا، میں ہلاک تھی ڳیا، میں برباد تھی ڳیا، میں ہلاک تھی ڳیا۔ میرے آقا نے پچھا، تیکوں کیڑھی چیز نے ہلاک کیتے؟ عرض کریندے، سوہݨا، وقعت علی امرأتی وانا صائم، سوہݨا، میں روزے دی حالت دے وچ اپݨی بیوی نال جماع کر، اپݨی بیوی دے نال روزے دی حالت دے وچ میں صحبت کر ٻیٹھاں، سوہݨا، میں تے ہلاک تھی ڳیا، میں ہلاک تھی ڳیا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ونڄ ول غلام آزاد کر۔ سوہݨا، غلام آزاد کرݨ دی طاقت کائنی۔ سرکار نے فرمایا، اگر غلام آزاد کرݨ دی طاقت کائنی، ول 2 مہینے لگاتار روزے رکھ۔ سوہݨا، اگر اتنی طاقت ہووے تے ول تروڑاں کیوں ہا؟ میݙے آقا نے فرمایا، اچھا ول ایویں کر، 60 مسکیناں کوں ݙو ٹائم رڄا کے ٹکر کھوا۔ یا رسول اللہ، ٻہوں مسکین آں، غریب آں، اپݨا گھر دا گزارا وی بڑے مشکل دے نال تھیندا پئے۔ سوہݨا، 60 مسکیناں کوں ٹکر کتھوں کھواواں؟ میرے کملی والے آقا دا دریائے رحمت جوش اچ آیا۔ حضور نے فرمایا، اگر کشا نہیں کر سڳدا، ول میری بارگاہ وچ ٻہہ تھی۔ بخاری مسلم دی متفق علیہ حدیث۔ حضور نے فرمایا، ول ٻہہ تھی۔ او سائل ٻہہ ڳیا۔ تھوڑی دیر گزری، پنڈوں دا ٹوکرا ہک غلام سرکار دی بارگاہ دے وچ گھن کے حاضر تھیا۔ پنڈوں دا ٹوکرا۔ میرے آقا نے فرمایا، أین السائل؟ اوئے لوگو، سوالی کتھا ہے؟ او جیڑھا بندہ مسئلہ پچھݨ آیا ودا ہا، سائل ہا، سوال ودا کریندا ہا، مسئلہ پچھدا ودا ہا، أین السائل؟ او سائل کتھا ہے؟ اٹھی کھڑا تھیا۔ نعم، یا رسول اللہ، میں حاضر ہاں۔ میں حاضر، لبیک یا رسول اللہ، سوہݨا میں حاضر ہاں۔ میرے آقا نے فرمایا، اٹھ آ۔ اے ٹوکرا چا چا، ونڄ مدینے دے مسکینیں تے غریبیں دے وچ ونڈ ݙے، تیرا کفارہ ادا تھی۔ مدینے دے مسکینیں تے غرباء دے اندر ایکوں تقسیم کر ݙے، تیرا کفارہ ادا تھی ویسی۔ تھوڑی دیر چپ کھڑا رہ ڳئے، ول عرض کریندے، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، سوہݨا میں سارے مدینے وچ نگاہ گھمائی ہے، میں کولوں غریب تے مسکین ٻیا کوئی کائنی۔ میں سب توں زیادہ غریب ہاں، میں سب توں زیادہ مسکین ہاں، یا رسول اللہ، میݙے کولوں وݙا ٻیا کوئی غریب کہیں کائنی۔ میرے آقا نے تبسم فرمایا، سرکار مسکرا پئے، سرکار کھل پئے۔ میرے کملی والے آقا نے فرمایا، اے سائلا، ول ایویں کر، اے ٹوکرا چا، أطعمہ أہلک، ونڄ خود وی کھا، اپݨے گھر والے کوں وی کھوا، تیرا کفارہ ادا تھی ویسی۔ قربان ونڄاں سرکار دے اختیار تے۔ ہݨ جیڑھے ویلے سرکار نے اے فیصلہ فرمایا، میرے رب کوں چاہیدا ہا، اللہ تبارک و تعالیٰ دی ذات اپݨے محبوب توں وحی فرماوے ہا، محبوبا اے کیا کیتے وے؟ تساں تے قرآن دا قانون تروڑ ݙتے۔ تساں تے قرآن دا قانون جیڑھا ہے او ختم کر ݙتے وے، تروڑ ݙتے وے۔ میں تاں اے فرمایا ہا جو اگر کوئی ڄاݨ ٻجھ کے روزہ تروڑے تاں اوندی پہلی سزا ہے او کیا کرے؟ او غلام آزاد کرے۔ غلام آزاد نہیں کر سڳدا، 2 مہینے لڳاتار روزے رکھے، روزے وی نہیں رکھ سڳدا، تے ول کیا کرے؟ ول 60 مسکینیں کوں ݙو ٹائم the ٹکر رڄا کے کھواوے۔ محبوبا، اے ٹوکرا خود انہیں کوں چا کھواوے۔ سوہݨا، اے کیا کیتے وے؟ لیکن کوئی مفسر ثابت نہ کریسی، کوئی مسلک دا مولوی ثابت نہ کریسی جو میرے رب نے اپݨے محبوب کوں ٹوکیا ہووے، روکیا ہووے، اور میرے آقا کوں میرے رب نے روکیا ہووے۔ محبوبا، اے کیا کیتے وے؟ بلکہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید دی آیت نازل کر ݙتی اور لوگیں کوں ݙس ݙتا کہ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ اے محبوبا، تیرے رب دی قسم ہے، اے لوگ اوں ویلے تک مومن کائنا بݨ سڳسن جب تک اپݨے تمام معاملات دے اندر، جب تک تہاݙی شریعت کوں حاکم اور پیشوا نہ سمجھن، اور جیڑھا فیصلہ تساں فرما ݙیو، اوکوں دل دے نال جب تک قبول نہ کر گھنن، محبوبا، اے لوگ ایماندار تھی وی کائنا سڳسن۔ معلوم تھیا، میرے آقا جو فیصلہ فرماون، او سرکار دا فیصلہ حقیقت دے وچ میرے اللہ دا فیصلہ ہوندے۔ اور سرکار دے فیصلے کوں چیلنج کرݨ والا اور میرے رب دے فیصلے کوں چیلنج کرݨ والا ہوندے۔ حضور نے فرمایا، اللہ رب العزت نے فرمایا، میرا محبوب، تساں جو فیصلہ فرما ݙیو، انہیں دے دل دے اندر ذرا وی تنگی نہیں آوݨی چاہیے۔ اے تنگ دل نہیں تھیون، بلکہ من و عن اور گردن جھکا کے محبوبا تہاݙے فیصلے کوں جب تک اے لوگ من نہ گھنن، میں رب تہاݙے ناں دی قسم پیا چینا، محبوبا تہاݙے رب دی قسم ہے، اے لوگ کݙہیں وی ایماندار نہ تھی سڳسن۔ دوستان محترم، اے ہے میرے مصطفیٰ دا اختیار کہ رب کریم دی ذات بابرکات نے اپݨے محبوب کوں صاحب اختیار بݨائے۔ میرے آقا جو چاہن، جیڑھے ویلے چاہن، جو فیصلہ اپݨی امت واسطے سرکار فرماوݨا چاہن، میرا رب اپݨے محبوب کوں نہیں رکیندا۔ اتھوں پتہ لڳ ڳیا کہ میرے مصطفیٰ مختار ہے۔ اللہ تعالیٰ نے سارے اختیار نبی علیہ الصلوٰۃ والسلام دی ذات بابرکات کوں عطا فرمائے۔ اور ٻئے مقام تے اللہ رب العزت دی ذات بابرکات نے ارشاد فرمایا، چوتھے سپارے وچ سورہ نساء، اللہ رب العزت نے فرمایا، هو الذی یصورکم، بلکہ سورہ آل عمران، هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ ایندا معنی کیا ہے؟ اللہ او ذات ہے جیڑھا مائی میری دے پیٹیں دے اندر، انہیں دے رحمیں دے اندر تہاݙیاں صورتاں بݨائے۔ ایویں ہے یا کائنا؟ ساݙیاں صورتاں کہیں بݨائے؟ اللہ دی ذات بابرکات نے۔ کہیں کوں کالا بݨائس، کہیں کوں گورا بݨائس، ہیں؟ کہیں کوں سرخ رنگ دا بݨائس، کہیں کوں کالا بݨائس، کہیں کوں چٹا بݨائس۔ اے میرے رب دی قدرت ہے، کیونکہ او خالق ہے، او مالک ہے، او بݨاوݨ والا ہے۔ اور قرآن مجید ایندا شاہد ہے کہ هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ اللہ او ذات ہے جیڑھی میری دے رحم دے اندر تہاݙیاں صورتاں بݨائے۔ مدینہ طیبہ دے اندر ہک قافلہ رہائش پذیر تھیا۔ مدینہ طیبہ دے اندر قافلہ رہائش پذیر تھیا۔ انہیں آ کے پڑاؤ کیتا، خیمے لڳ ڳئے۔ انہیں قافلے دے وچ جیڑھا ہے پاݨی ختم تھی ڳیا۔ اے حدیث پاک دے وچ موجود ہے۔ اور اپݨے رنگ دے اندر حضرت مولانا جلال الدین رومی نے مثنوی شریف دے اندر حدیث پاک دا ترجمہ اپݨے رنگ دے وچ کیتے۔ اے جیڑھے صوفیاء ہوندن نا، اولیاء اللہ ہوندن، انہیں دا اپݨا رنگ ہوندے، انہیں دا اپݨا ہی رنگ ہوندے پیا۔ آپ فرمیندن، اوں قافلے وچ پاݨی دی کمی تھی ڳئی۔ قافلے والے چل کے حضور دی بارگاہ دے وچ پاݨی دی شکایت کیتی، پاݨی نہ ہووݨ دی، کہ یا رسول اللہ، ساݙے کولوں پاݨی دی کمی ہے، ساݙے کولوں پاݨی کائنی، سوہݨا رحم فرماؤ، کرم فرماؤ۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات بابرکات نے فرمایا، اے قافلے والیو، ونڄو، فلاں پہاڑی دے اتے ہک حبشی غلام، کالا غلام، اپݨے آقا واسطے پاݨی دی مشک بھری ودے، ونڄو تساں۔ حالانکہ مسلمان نہ ہا، مجوسی ہا۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے جوں ہی فرمایا، او قافلے والے ڳئے اور حضور دے ݙسے ہوئے، جیویں میرے آقا نے فرمایا ہا، واقعتاً پہاڑ دے اتے او کالا، او حبشی غلام پاݨی دی مشک بھر کے اپݨے آقا واسطے ویندا پیا ہا۔ اوں قافلے والے ونڄ کے اوں غلام کوں روکیا اور آکھیونے، ڄل، تیکوں ساݙے نبی علیہ الصلوٰۃ والسلام سݙیندے پئے، تیکوں کملی والے آقا یاد پئے فرمیندن۔ او حبشی غلام آیا حضور دی بارگاہ دے اندر۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے قافلے والے کوں فرمایا، اے قافلے والیو، ایں کالے غلام دی مشک دا منہ کھولو، اپݨے سارے برتن بھر گھنو، سارے برتن بھر گھنو۔ حدیث پاک دے وچ آندے، اوندا مشکیزہ کھولیا ڳیا۔ حضور دے او غلام جیڑھے بطور قافلہ مدینہ طیبہ دے اندر رہائش رکھی کھڑے ہن اور پاݨی دے شکایت واسطے سرکار دی بارگاہ وچ آئے ہن، انہیں اوں حبشی غلام دا مشکیزہ کھولیا اور اپݨے سارے برتن بھر گھدے اور حضور دی بارگاہ وچ عرض کیتونے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨا، سارے برتن تے بھریج ڳئے، ایں کالے غلام دی مشک خالی تھی ڳئی۔ سرکار مسکرائے۔ میرے آقا نے فرمایا، جیڑھا نبی تہاݙے برتن بھرا سڳدے، ایں غلام دی مشک وی خالی کائنا، ایں غلام دی مشک وی خالی نہ تھیسی۔ سرکار نے اپݨا ید اللہ والا ہتھ اوں حبشی غلام دی مشک دے وچ رکھیا۔ حضرت جابر پاک فرمیندے نے، میکوں قسم ہے اوں ذات دی جیندے قبضہ قدرت وچ میری جان ہے، فجعل الماء یفور بین اصابعہ کامثال العیون۔ فرمیندن، قسم ہے اوں ذات دی جیندے قبضہ قدرت وچ میری جان ہے، میں ݙٹھے سرکار دے انگشت پاک وچوں پاݨی ایویں نکلدا پیا ہا جیویں فوارے پئے چلدے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ جیویں پاݨی دے فوارے چلدے پئے ہوندن، ایویں سرکار دے انگشت پاک چوں پاݨی پیا چلدا ہا۔ آناً فآناً مشک بھریج ڳئی۔ جیڑھے ویلے کالے غلام نے ݙٹھا، قدمیں وچ ڈھے پیا اور کلمہ پڑھ کے مسلمان تھی ڳیا۔ جیڑھے ویلے کلمہ پڑھیوس، میرے آقا دا دریائے رحمت جوش دے وچ آیا۔ سرکار نے فرمایا، منگ اوئے غلام، کیا منگدیں؟ سل، سوال کر، کیا منگدیں؟ او کیونکہ کالا ہا، اوندا رنگ کالا ہا اور ہا وی حبشی، ذہن تھوڑا جیہا ہالی، کیونکہ نواں نواں اسلام وچ داخل تھیا ہا۔ حضور دی بارگاہ وچ کلمہ پڑھیا سی، ٻیا کجھ نہ منگیوس۔ عرض کریندے، یا رسول اللہ، ٻیا کجھ نہیں منگدا، ہاں ایہو کجھ منگداں، میݙا رنگ کالا ہے، میکوں چٹا کرو چا، میݙا رنگ کالا ہے، میکوں چٹا کرو چا۔ ہݨ سرکار اے فرماوے نا، اوئے حبشیا، تیکوں بݨایا تاں خدا ہے۔ اور میرا رب دا فرمان وی قرآن مقدس وچ موجود ہے، هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ میرا رب او ہے جیڑھا میری دے رحم دے وچ تہاݙیاں صورتاں بݨیندے۔ اے میرے رب نے تیکوں کالا بݨایا، میں بھلا کیویں چٹا کر سڳداں؟ سبحان اللہ۔ اے میرے رب دی تخلیق ہے، میں رب دی تخلیق وچ کیویں دخل اندازی کر سڳداں؟ میں تیکوں کیویں چٹا کراں چا؟ لیکن قربان ونڄاں سرکار دے اختیار۔ سرکار کوں پتہ ہا کہ میکوں رب نے صاحب اختیار بݨایا۔ میرے کملی والے آقا نے اے نہیں فرمایا، اوئے حبشی غلاما، اے کیڑھا سوال چا کیتے، اے کیڑھا مطالبہ چا کیتے، بلکہ حضرت علامہ جلال الدین رومی فرمیندن کہ جیڑھے ویلے اوں غلام نے سرکار دی بارگاہ وچ اے عرض کیتا، سوہݨا، میرا رنگ کالا ہے، میکوں چٹا فرماؤ چا۔ سرکار نے اپݨا ید اللہ والا ہتھ اوں کالے غلام دے چہرے دے اتے رکھیا۔ حضرت مولانا جلال الدین رومی فرمیندن کہ مصطفیٰ دست مبارک بر رخش، یوسف شد در جمال و در کمال۔ آپ فرمیندن، سرکار نے اپݨا ید اللہ والا ہتھ اوں کالے غلام دے چہرے تے پھیریا۔ آپ فرمیندن، میرے مصطفیٰ نے یوسف ثانی بݨایا۔ ہاں، کوئی اے نہ سمجھے کہ یوسف کول مراد اے ہے کہ حضرت یوسف علیہ السلام جیہاں تھی ڳیا۔ نہ، کوئی بندہ اللہ دے نبی دی برابری نہیں کر سڳدا۔ مطلب اے ہے کہ میرے مصطفیٰ نے ایسا حسن ݙتا جیڑھا بے مثل و بے مثال۔ اے سرکار دے ید اللہ والی ہتھ دی برکت، اور اتھوں ثابت تھی ڳیا جو رب کریم نے اپݨے محبوب کوں بے اختیار نہیں بݨایا، اللہ تعالیٰ نے اپݨے حبیب کوں با اختیار بݨائے۔ اور میرے رب نے نہیں فرمایا، محبوبا میں تے کالا بݨایا ہا، تساں کیوں چٹا چا کیتے؟ اس واسطے اللہ تعالیٰ نے اپݨے حبیب کوں سارے اختیار عطا فرما ݙتے۔ درود پاک پڑھو، میں آخری ہک حدیث سرکار دے اختیار دے بارے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ حضور دے غلام ہن جنہاں دا ناں حضرت ربیعہ ابن کعب۔ اور تساں سݨیا ہوسی علماء کولوں، او سرکار دا استاوا بردار ہن، حضور کوں وضو کرویندے ہن۔ حضور کوں وضو کرویندے ہن۔ ہک ݙینہہ حضرت ربیعہ ابن کعب، نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلام، آقا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ دے اندر حضور دا وضو پئے کرویندن۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا دریائے رحمت جوش دے اندر آ ڳئے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، سل ربیعہ، اے ربیعہ، منگ جو منگدیں، جو منگدیں میں تیکوں عطا فرمینا۔ حضرت ربیعہ ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی ہے، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، سوہݨا، نہ مال و زر منگدا، میں نہ دولت و ثروت منگدا، کوئی چیز نہیں منگدا۔ اسألک مرافقتک فی الجنۃ۔ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، سوہݨا، جنت دے اندر میکوں اپݨا ساتھ عطا فرماؤ چا، جنت دے اندر میکوں اپݨی رفاقت عطا فرماؤ چا، جنت دے اندر میکوں اپݨی صحبت عطا فرماؤ چا۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، او غیر ذلک، اے ربیعہ، ایہو کجھ منگیں، ٻیا وی کجھ منگیں ہا، میں تیکوں عطا فرماواں۔ اے سرکار دا اختیار ہے۔ حضور نے فرمایا، اے ربیعہ، تیں جنت منگی ہے، جنت تے تیکوں مل کے رہݨی ہے۔ جو توں سائیں میں مصطفیٰ دا جو غلام ہے، تے جیڑھا میں مصطفیٰ دا غلام ہووے، او بھلا جنت کولوں باہروں کیویں رہ سڳدے؟ او تاں تیکوں مل کے رہݨی ہے۔ او غیر ذلک، کوئی ٻئی طلب وی ہے؟ آپ عرض کرن، سوہݨا، جب تساں مل ڳئے ہو، ول ٻئی کہیں چیز دی کیا ضرورت؟ تجھ سے تجھی کو مانگ کر مانگ لی ساری کائنات۔ محبوبا، تہاݙی ذات، تہاݙے کولوں منگ کے ٻیا ول ساکوں کیڑھی چیز چاہیدی ہے، ٻئی کیڑھی چیز دی ساکوں طلب ہے؟ دوستان محترم، اس واسطے اگر آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات دا غلام بݨدے تو ول میرے مصطفیٰ کوں اختیار، مختار کل من، اللہ رب العزت نے سرکار دی ذات کوں صاحب اختیار بݨایا۔ اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات بابرکات نے فرمایا، خیرت بین الشفاعۃ و بین ان یدخل نصف امتی الجنۃ، فاخترت الشفاعۃ لأنہا اعم و اکفی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میرے غلامو، اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات نے میں مصطفیٰ کوں ݙو چیزاں دے درمیان اختیار عطا فرما ݙتے۔ اللہ تعالیٰ نے میکوں اختیار ݙتے، اے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم، سوہݨا، اپݨی ادھی امت بغیر حساب و کتاب دے بخشوا چھوڑو، یا ول میرے کولوں حق سفارش گھن گھنو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، فاخترت الشفاعۃ لأنہا اعم و اکفی۔ میں اختیار کیتا، میں ایں چیز کوں پسند نہیں کیتا کہ اے باری تعالیٰ میری ادھی امت بغیر حساب و کتاب دے بخش، بلکہ میں ایں چیز کوں پسند کیتا کہ اے باری تعالیٰ میکوں شفاعت دا حق عطا فرما۔ حضور دے غلام عرض کیتی، یا رسول اللہ، ادھی امت تے بغیر حساب و کتاب دے بخشینی ہے، تساں حق سفارش کیوں کیتے؟ سرکار نے فرمایا، میرے غلام، اوندی وجہ ہے، اگر میں ادھی امت بخشوا گھندا تے کل قیامت دی ݙیہاڑ اگر کوئی میرا امتی جہنم دے وچ میکوں سݙ مریندا، میں تے اپݨا کوٹا پورا کیتی کھڑا ہاں، اوندی میں مدد کیویں کراں ہا؟ میں کیتے حق سفارش، سفارش عام ہے، سفارش کافی ہے۔ میں ہک ہک کر کے اپݨے ہر غلام کوں جہنم کولوں کڈھ کے تے جنت والے پاسے۔ اے اللہ تعالیٰ نے سرکار کوں با اختیار بݨائے اور اللہ تعالیٰ نے سرکار کوں اختیار عطا فرمائے، اور میرے مصطفیٰ رب دے ݙتے ہوئے اختیار دے نال ݙیہاڑے قیامت تے اپݨا اختیار جیڑھا ہے او استعمال فرمیسن، اور تیکوں ساکوں میرے مصطفیٰ جہنم کولوں کڈھ کے تے جنت دا رستہ۔ اولیاء اللہ دا پیغام وی ایہو ہے۔ کہیں ولی نے اپݨے شیخ تے پیر مرشد دی جا تے ڈھول کے کہہ ݙتے۔ جیویں اڄ دے دور دے اندر مارکا منتاں منیندن، سئیں میݙا فلاں کم تھی ڳیا تے میں نچدا ویساں تے ڈھول کے وڄیندا ویساں اور اللہ دے ولی دی جا تے ونڄ کے چادر چا۔ تے کہیں شیخ نے، کہیں پیر و مرشد نے جیڑھا ہے، او اے کم نہیں کیتا کہ جیڑھے کم اڄ اساں، اے اہل سنت دا طریقہ نہیں، نہ ساݙے کہیں اولیاء اللہ دا اے طریقہ ہے۔ لوک آہدن سئیں حضرت بلھے شاہ رحمۃ اللہ تعالیٰ علیہ، او اپݨے شیخ دے اڳوں نچے ہن تے انہیں گھگھرو ٻدھے ہن۔ اے کہیں کنجر نے لکھیا ہوسی، کہیں عالم دین نے لکھیا۔ کہیں کتاب دے اندر کائنی، ہووے اللہ دے ولی ول نچے۔ اللہ دے ولی جیڑھے ہن نا، انہیں رب کوں منائے تے سجدے وچ رب کوں منائے۔ انہیں نچ ٹپ کے رب کوں نہیں منایا انہیں۔ انہیں رب کوں منائے تے سجدے وچ منائے۔ اور رب ملدا ہی سجدے وچ۔ رب ملدا ہی سجدے وچ ہے۔ لیکن ساکوں تہاکوں جیڑھا ہے رب پتہ نہیں کیڑھی چیز وچ ملسی۔ اساں غلط رستے وچ ٹر پئے ہیں۔ ساکوں اڄ رب جیڑھا ہے نا، سجدے وچ نہیں ملدا، کیونکہ ساکوں سجدے دا شوق ہے۔ ساݙے دل وچ کیونکہ غیر اللہ آیا کھڑے، ساݙے دل وچ ݙوجھے دی محبت آئی کھڑی ہے، تے ول سجدے کرنے وی سہی تے ساکوں رب بھلا کتھوں ملسی۔ حضرت علامہ اقبال ہیں درد کوں آپ ہیں درد واسطے تے رنن۔ ایہو درد تے آپ دے دل دے وچ ہا، آپ رنن اور فرمیندن، کبھی میں جو سر بسجود ہوا تو زمیں سے آنے لگی صدا، تیرا دل تو ہے صنم آشنا، تجھے کیا ملے گا۔ آپ فرمیندن، اقبال آ، توں دل وچ ٹکائی کھڑے غیر کوں تے سجدے کرنے رب کوں۔ ہیں؟ دل وچ غیر کوں ٻلہائی کھڑے، سجدے رب کوں کرنے۔ ذرا انصاف نال ݙس، دل وچ ہووے صنم تے رب بھلا کوئی نہیں ملسی۔ تیرا دل تو ہے صنم آشنا، تیرے دل وچ ہے غیر اللہ، تیرے دل وچ محبت ٻئے دی کھڑی ہے، سجدے کرنا پئے رب کوں۔ ہاں، اگر سجدہ رب کوں کرنے، دل وی رب واسطے صاف رکھ۔ اوں دل وچ غیر اللہ دا خیال نہ ہووے، اوں دل وچ خیال ہووے تے میرے مصطفیٰ دا۔ اوں دل وچ خیال ہووے تے رب کائنات دی ذات بابرکات دا ہووے۔ ایں طریقے اللہ دے ولی نمازاں پڑھن۔ ایہا وجہ ہے جو اڄ انہاں دے درباراں بھاویں سینکڑے سال وی گزر ڳئے، لیکن اڄ قرآن پڑھن۔ اللہ دے ولی دی دربار تے آ تے قرآن پڑھ، فاتحہ پڑھ، اور انہیں واسطے دعائے مغفرت کر، اور انہیں کوں وسیلہ بݨا رب دی بارگاہ دے اندر۔ اے اللہ دا پیارا، میں تیرے وسیلے دے نال رب دی بارگاہ دے وچ دعا منگداں، یا اللہ اپݨے ہیں مقبول بندے دا صدقہ میری مشکل حل کروا۔ اے ولی بذات خود کجھ نہیں کریندے، اے اللہ کولوں منگدے۔ اور اساں وی اے نہیں آہدے، اے صاحب مزار توں ساکوں ݙے چا، اے اہل سنت دا عقیدہ نہیں۔ ہاں، اساں آہدے توں اللہ دا پیارا ہے، تیری سفارش رب دی بارگاہ وچ قبول تھیسی، لہذا اے اللہ دا نیک ولی آ، ساݙے واسطے دعا کر چا، اللہ تعالیٰ تیری دعا رد نہ فرمیسی اور ساݙی بگڑی وی بݨ۔ اے ہے در حقیقت اولیاء اللہ دی درگاہیں تے ونڄݨ دا جیڑھا ہے مقصد۔ ایں مقصد دے نال اہل سنت اللہ دے ولی دی دربار دے اتے ٹر ونڄن اور ایں طریقے دے نال ونڄ کے اتھاں دعا منگن اور اللہ دے ولی کوں وسیلہ بݨاون۔ میݙا رب یقیناً اپݨے ولی کامل دے صدقے دے نال ہر مشکل اپݨے بندے دی حل فرماوے۔ اے نہیں ڈھولکے وڄیندے ہو، نچدے ہو، ٹپدے ہو اور آ کے جیڑھا ہے تے دعا منگو۔ اے جیہاں چیزاں اللہ دے ولی کوں قطعاً وی پسند کائنی۔ اور اے کہیں اللہ دے ولی دی تعلیمات وچ اے چیز شامل کائنی۔ اگر کوئی بندہ اے کریندے، اوندا اہل سنت نال تعلق کائنی۔ ہاں، اگر اونکوں پتہ کائنی تاں اونکوں ݙس ݙے۔ اوندے کنے تک آواز پہنچاؤ، میاں اے طریقہ ساݙے سلف صالحین دا کائنی، اے طریقہ اولیاء اللہ دا کائنی، اے طریقہ ݙوجھے لوکاں دا ہے، ساݙا اے طریقہ کائنی۔ لہذا ساݙے اولیاء اللہ دا، ساݙے علماء دا طریقہ کار ایہو ہے جو ادب دے نال ونڄو اور صاحب مزار دی مزار نال تبرک حاصل کرو، ہتھ رکھو یا ٻہہ کراہیں بوسہ گھنو، اتے ڈھہہ وی نہ پوو جو ݙیکھݨ والا اے نہ ݙیکھے جو سجدہ پیا۔ ساکوں لوک پتہ ہے کیا آہدن؟ ساکوں آہدن قبریں دے پجاری۔ اے ݙوجھے لوک آہدن، اے سنی جیڑھا نا، اے قبریں دے پجاری ہن۔ اے قبریں دی پوجا کریندن، ونڄ کے اتے ڈھہہ پوندن، قبریں کوں سجدے کریندن۔ لیکن اے حیا نہ بݨا لوکیں دے سامݨے جو تیݙے عمل دی وجہ کولوں لوک اہل سنت اتے انگلی اٹھاون۔ اے اپݨا طرز عمل نہ بݨا۔ ایں طریقے بوسہ ݙے ٻہہ کے کہ سجدے آلا ہی پتہ نہ لڳے اور اللہ دے ولی دی مزار دا تقدس ہی برقرار۔ مسئلہ کہ اہل سنت دے اتے وی آنچ نہ آوے۔ ٻہہ کے بوسہ گھن، ولا تھوڑا جیہاں چار قدم، ݙو قدم پچھتے ہٹ کر اور ول دست بستہ سر جھکا کر، جو کلمات طیبات تیکوں رب نے پڑھݨ دی توفیق ݙتی ہے، انہیں کوں پڑھ چا اور ول اللہ دی بارگاہ دے اندر ولی کامل واسطے اور پوری امت مسلمہ واسطے حضور دے صدقے دے نال دعا منگ اور ول اپݨی مشکل وی اللہ دی بارگاہ دے وچ پیش رکھ۔ اے باری تعالیٰ، جیڑھی مشکل ہے، اپݨے کامل ولی دا صدقہ، ایں بزرگ دا صدقہ میری مشکل حل کر۔ اے ہے اصل دے وچ اللہ دے ولی دی درگاہ دے اتے حاضر۔ ایں طریقے حاضر تھیسیں تے کل کوئی کتا بلا جیڑھا ہے مسلک اہل سنت دے اتے بھونکسی کائنا اور انگلی نہ اٹھیسی۔ اور ایں طریقے ساݙا مسلک جیڑھا ہے او ݙوجھیں دی اے جیڑھی تنقید ہے، ایں کولوں توں وی بچ ویسیں تے اساں وی بچ ویسوں۔ ایں طریقے اللہ دے ولی دی مزار دے اتے حاضر تھیا۔ بہرحال، ہݨ اے دربار الحمدللہ تہاݙے سامݨے زیر تعمیر ہے، اور اللہ دے بندے ہن جنہیں کوں رب نے توفیق ݙتی ہے، او ایندا انتظام اہتمام کریندے پن۔ ساݙے بزرگ رائے غلام یاسین، اور اے جیڑھا اڄ دا اہتمام انتظام ہے، ساݙے نوجوان رائے محمد ندیم، ساݙے بزرگ رائے محترم اللہ ݙیوایا صاحب دے فرزند ارجمند، اور ساری برادری، چاہے بھٹہ برادری ہووے، پرہاڑ برادری، ݙاہا برادری، اپݨا ماڑھا برادری، جتنی وی برادری ہیں، اے سارے اللہ دے ولیاں کوں منݨ والے اور سارے اللہ دے ولیاں دی درگاہیں نال پیار کریندن۔ تے انہیں سارے دے تعاون دے نال ہی اے کم تھیسی۔ اس واسطے میں آخر دے اندر ایں اللہ دے ولی دی درگاہ واسطے چندے دی وی اپیل کرینداں کہ جتنا اللہ تعالیٰ نے تہاکوں توفیق ݙتی ہے، حسب توفیق تساں ایندے واسطے او چندہ جیڑھا ہے او ملاؤ چا، اور کجھ لوگ، اپݨا نوجوان جیڑھا ہے او کھڑے وی تھی ونڄو، اور حسب توفیق جیویں دوست مزار واسطے چندہ ݙیندے پئے، چندہ گھن گھنو۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں اپݨے کامل ولیاں دا صدقہ ساݙی دنیا، ساݙی قبر حشر اللہ رب العزت سوہݨی بݨاوے۔ اور ہک اعلان وی میں عرض کر چھوڑاں۔ جیویں حضرت فرمیندے پئے ہن جو الحمدللہ جمعے دا افتتاح جمعہ دی نماز اتھاں تھی چکا ہا۔ اپݨا پورے 1:30 وڄے، 1:30 وڄے الحمدللہ اتھاں نماز جمعہ جیڑھا ہے تھیسی، منعقد تھیسی۔ تے سارے دوست جیڑھا ہے او ٹائم دی پابندی کریسو، جیڑھے قرب و جوار دے وچ رہݨ والے ہو، اس واسطے اپݨا پورے 1:30 وڄے اتھاں جمعہ دی نماز کھڑی تھی ویسی۔ تقریب دا آغاز 1 وڄے ہوسی۔ تے اللہ تبارک و تعالیٰ اساں سارے کوں اپݨے گھریں کوں آباد کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ اپݨے کامل ولیاں دا صدقہ اساں سارے دی مشکلات آسان فرماوے۔ اور ساݙی ملت دے نوجوانیں اے جیڑھا اہتمام کیتے، انتظام کیتے، بڑی تگ و دو کیتی ہے، محنت کیتی ہے، کوشش کیتی ہے۔ میں دعا کرینداں جو اللہ تبارک و تعالیٰ انہیں دی محنت کوں رنگ لاوے۔ اور جیڑھے لیڈ کریندے پئن ساݙے اپݨا ماسٹر غلام فرید صاحب الحمدللہ، اور اوہ تے ساݙی پوری برادری، لیکن اے سہرا جیڑھا زیادہ ہے او انہاں دے سر وی ہے، اور ساݙے اپݨا بزرگ ماسٹر صاحب ٻیٹھن، اپݨا خادم حسین صاحب، اللہ تبارک و تعالیٰ انہیں کوں وی ایں چیز والے پاسے لائے، اور سارے میری ملت دے سارے نوجوان، میری جتنا قوم ہے سارے اے نوجوان جنہاں دا، ملک نذیر صاحب اور سارے جتنے وی دوست ہن، احباب ہن، جیڑھے ایں پاسے جاڳ پئن، الحمدللہ اللہ تعالیٰ نے سارے نوجوانیں کوں اپݨا نیندر کولوں بیدار کیتا۔ جاڳ پئن، سب بڑا جیڑھا ساݙا دل خوش تھئے۔ ہاں بالکل، اساں ستے پئے ہاسے تے لوگ جیڑھا ہے نا، ستے شیر کوں جڳائے نے چا۔ انشاءاللہ تعالیٰ ہݨ جیڑھا ہے نا، جیڑھے ویلے ستا شیر بیدار تھیندے تے بس ول گدڑیں دی جیڑھا ہے نا خیر کائنی ہوندی۔ انشاءاللہ ہݨ انہاں دی خیر کائنی۔ اساں اپݨے مسلک کوں الحمدللہ مکمل سپورٹ کریندے رہسوں۔ اور ساݙی ہی ضرورت پوسی تے اساں وی سر ݙیوݨ واسطے تیار ہیں۔ اساں تے ویسے ہی کئی مقامات دے اتے، بھاویں جو ساݙے گریبانے وچ وی ہتھ آوے سی نا۔ ݙیکھو نا، سرکار دی آل نے تے سر کٹا چھوڑے، گریبانے وچ کیا ہے سی؟ اساں کیا پڳڑیاں بچاوݨے اپݨے آپ؟ ساکوں اگر کجھ وی کرݨا پیا، ایندی قیمت جتنی وی بھاری ادا کرݨی پوسی، الحمدللہ، اساں تہاݙے شانہ بشانہ ایویں کھڑے ہیں اور کھڑے رہسوں۔ انشاءاللہ تعالیٰ، جے تک زندگی ہے، نال کھڑے ہیں تے اور ہک قدم، ہک انچ وی پچھتے الحمدللہ اپݨے مسلک کولوں کائنا ہٹسوں۔ اللہ تبارک و تعالیٰ مسلک اہل سنت کوں ترقی اور عروج عطا فرماوے، اور میری ملت دے نوجوان، اللہ تعالیٰ انہاں دا جذبہ ایویں سلامت رکھے۔ اللہ تعالیٰ انہاں دیاں زندگیاں، انہاں دیاں عمراں، انہاں دا علم و عمل دے اندر مزید ترقیاں اور اضافہ عطا فرماوے، اور کامل ولی دا صدقہ، ایں آستانے دا صدقہ، اللہ تعالیٰ انہاں سارے وسطیں دے اتے اپݨا خصوصی کرم فرماوے، رحمت فرماوے۔ اللہ تعالیٰ جتنے احباب دور و نزدیک توں ایں اللہ دے ولی دے عرس دی ایں محفل دے وچ شریک تھئن، رب کائنات ہر ہک دا پر آوݨا اپݨی بارگاہ عالیہ دے وچ قبول و منظور فرماوے۔ میرا رب میرے چند کلمات کوں شرف قبولیت بخشے۔ آمین ثم آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ماشاءاللہ، ہݨ سارے حضرات اٹھی کھڑو، ݙو شعر سلام دے پڑھو چا، ول اوندے بعد اذان ہوسی، اذان دے بعد ول جماعت ہوسی، جماعت دے بعد ول لنگر تقسیم کیتا ویسی، سارے دوست کھا کے ویسو۔ سلام دے ݙو شعر۔ مصطفیٰ جان رحمت پہلا کوں سلام، شمع بزم ہدایت پہلا کوں سلام، شمع بزم جن کے آنے سے روشن زمانہ ہوا، جن کے آنے سے روشن زمانہ ہوا، اس نبی کی ولادت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ آصیو تھام لو دامن مصطفیٰ۔ رب کی رحمت پہ لاکھوں سلام۔ یا الٰہی، صدقۂ زلفِ رسول، یہ سلامِ عاجزانہ ہو قبول۔ السلام۔